بچارتا، منی گور بچارتا، منی گور بچارتا۔ تو یہ اور یہ میرے منہ پہ سٹے مارے جا رہے، مارے جا رہے، مارے۔ باز زیادہ شمے محبت جو ہستے نا، آئیے دیما مطلب ہچ بھی نہیں، مطلب من چی بگوشاں شمارا۔ بہرحال انی من ایموشنل بہ بی، شچے پیسر شمے دیما گروگا ملے گا اور منی بے عزتی بھی بیتا۔ مارا وا چولا جلدی جلدی وارگانا کرا دا۔ اے چیل چوک ہے، اے منی فیورٹ مقام ہے لیاڑی ہے، کیوٹ چیل، سک کیوٹ ہے۔ او، اشی انی مروگ ہے۔ آپ کو چیل چوک سے آگے جانا تھا، آپ غلط نہیں، یہی جانا تھا۔ گبول پارک جانا ہے نا؟ ہاں، گبول پارک۔ چلو صحیح ہے۔ پارک ہے، منی بن پورک، مطلب منی مات پیروک ہے، ماشاءاللہ نام سرا اے پارک ہے۔ نانے کا پارک ہے، نانا۔ گبول پارک۔ ادا ختم قادری ہے اور وش وش وانگی آواز ہے، ماشاءاللہ، سبحان اللہ۔ لیکن I don't think ادا ویڈیو کشگا الاؤ کننتے۔ وہ شمے میں شیئر کو دے۔ السلام علیکم منی یوٹیوب فیملی، امید ہے شما درو وتی لوگا خیر و خیریت تے ہستے تا۔ مرچی ما کجا آیا؟ مرچی ما اتکگا وتی نانا ءِ لوگا۔ نانا ءِ لوگ انچو کہ منی مات ءِ مامو ءِ نانی ءِ برات ءِ لوگا۔ شرے تو نانا ءِ لوگ بیت۔ تو مرچی کی ولاگ ءِ آغاز ما ہمدا چہ کنگیا۔ مرچی ادا ختم قادری، غوث پاک ءِ نام نیاز ہے۔ تو ہمے وجہ چہ ما ادا انوائٹڈ بیتگی، ویسے غوث پاک ءِ نام نیاز ءِ انوائٹ بیگ ءِ ضرورت تو نہیں، لیکن ویسے ما ادا انوائٹڈ بیتگی۔ تو ہمیشکا ما ادا اتکگی انی اور مرچی کی ولاگ ما ہمدا چہ شروع کنگیا۔ تو شما باز ما منتوار آں، باز thank you, شما سپورٹ، شما لو جو شما منا رکھا دے گئے تا۔ گڑا مرچی کی ولاگ ما چارا شما گوما کجا تک برا، منی گوما اور بیائے، منی ہرچی ہرچ روٹین شما گوما شیئر کنا، منی ولاگ منی گوما مطلب کنٹینیو کریے، منی گور بیائے پوری ولاگ بچارتا، منی گور بچارتا، منی گور بچارتا۔ تو یہ انی مسرا توکا تو دعا ویگی، دعا تو شامل بے، شمارا بھی شامل کرا، شرے بیائے۔ پیران پیر میری بگڑی بناؤ، پیران پیر میری بگڑی بناؤ، پیران پیر میرے آنگن میں آؤ، پیران پیر میرے کے نام نیاز ورگا۔ غوث پاک ءِ نیاز وغیرہ جو ہستے، ایچ ما فری بیتے۔ او انی ما لشکر درو مردم نیاز ورگے ادا، نیاز چالو ہے۔ اور یہاں پیچھے میرا کزن سٹے میرے منہ پہ بغیرت۔ اور وہ دوسری کزن تیار ہو رہی ہے، جو بالکل بھی ویڈیو بنانا الاؤ نہیں کر رہی ہے۔ اور یہ میرے منہ پہ سٹے مارے جا رہے، مارے جا رہے، مارے جا رہے۔ کہ تپا تپا کے بریانی کھا رہا ہے اور مجھے کہہ رہے خوشبو سونگو، میں کھاؤں گی نہیں، یہ میرے منہ پہ کھائے گا اور میں نہیں کھاؤں گی، چیلنج ہے اس کے ساتھ میری۔ خوشبو بھی سونگا ہے میں نے، ہے مزے کی ہے، وشے۔ بارے چیا میں اردو آ برے، حالانکہ یہ بھی بلوچی، من بھی بلوچا۔ اشارہ بلوچی، حالانکہ لیاری ہے تو کا نشتہ بلوچی نے۔ اللہ چیز آنا۔ مات بھی ورگئی نیاز آ غوث پاک ءِ نام ءَ۔ او بس کلی من نہ ورگیا، من کلی خوشبو سونگے گیا۔ ہمیشکا کہ من نہ ورا، من وتی ڈائٹ ءَ بالکل بھی خراب نہ کنا۔ اور انشاءاللہ تعالیٰ دیمے سال وارانی، بلے انی من ورگی نہیں، سجی من اے منی کزن ہے، لیکن اے کیمرہ دیما نہ تھی۔ گڑا ہمے وجہ انچی شی جو ہستے من ہاف فیس پیش دارنگیا، کیمرہ شائی ہے۔ تو ایشرا بہت زیادہ ہی شائی آئے گئی۔ مثلاً کیمرہ شائی نہیں، لیکن مطلب یہ کیمرہ دیما نہیں تھی نا، شا الاؤ نہیں، گڑا ہمے وجہ انچی میں شرا ہاف پیش دارنگیا۔ اصلاً منا را شمارا را شی بلوچی پیش دارنگی بیتا جو منا باز شر لگیتا۔ اگر شمارا بھی شر لگیتا، گڑا بگوشتا کمنٹ سیکشن توکا، لیکن منا شی بلوچی باز زیادہ دوست بیتا۔ تو ترا چیزی گوشگی خدیجہ؟ گوشی ہچ بھی نہ گوشگی، بس وتی بلوچی ءَ پیش دارنگی کہ ہمیشہ تو ہیپی ہیپی بیگے۔ نی ہمیشہ ما ہمے اتکا لوگا اودا چی، ختم چی، او وا شر ٹائم سپینڈ بیت کزنانی ما باز منا مزہ آت۔ او انی منی یک جو ہستی سبسکرائبر ہے جو باز لوٹے کہ منی گوما ملاقات کن، او من بھی ظاہر ہے چہ من درو ہر چیز منی ملاقات بیت کا تو ضرور من کنوں گو۔ گڑا نی منی کرا انسٹاگرام ونی ہمروچ منا لکھیت کمنٹ توکا کہ تئی گوما ملاقات کنگی او تئی گوما ملگی، تو منی کرا انسٹاگرام I D و نیم۔ نی من آئی ءَ زی لائیو بیتگاں، گڑا من آئی ءَ را ہمے گو، من گو تو چتو منی گوما ملاقات کنے؟ گڑا آئی ءَ من ہمے گوشی امبر ءِ تھرو من کناں۔ من گو چلو صحیح ہے، شما امبر تئی نمبر دیا۔ گڑا بزاں یہ امبر ءَ انسٹاگرام ءِ سرا منی نمبر داتا، گڑا امبر ءَ من آئی نمبر داتا، من آئی گوما رابطہ کوتا، گڑا منی کلا کمو دیرا پیدا کی منی گوما ملے گے واسطہ۔ گڑا من گو من ملاقات کنا یہ گوما۔ اور ویسے آ وتی فیس ءَ تو پیش ندارے نی منی سبسکرائبر، لیکن آئی وتی بھی یوٹیوب چینل ہستی، آ وت بھی یوٹیوب سرے نا۔ تو منی کلا معصومہ نام چی آئی یوٹیوب چینل ہے۔ تو آ انشاءاللہ تعالیٰ نی کمو دیرا کئیت، گڑا ما آئی گوما ملاں، وت بھی آئی را نئیتا، کیونکہ آ یوٹیوب سرا وتی فیس ءَ مان نہ کنتے۔ تو وت بھی ما آئی گوما ایشے ہمیشے معصومہ، تئی چی نام چی یوٹیوب چینل ہے؟ معصومہ فرید۔ معصومہ فرید ہے یوٹیوب چینل ہستے، بنی ما اتکا ملگا، ایشے انچو کیوٹ ہے جنک کی۔ مزنیں فین آں۔ Thank you, thank you. ایشی ملگا اتکگاں، حالانکہ میں سبسکرائبر یکاں، لیکن من ایشی ملگا اتکگاں۔ Thank you so much. من ایشرا ہمے گوشی کہ ما دوئینانی سبسکرائبر و یکاں، تو من ایشی گوشی انو تو منا وت بھی سک کیوٹ ہے ماشاءاللہ، بلے ایشی دیم پیش درنے الاؤ نہیں، چکا بارے چی دیم وتی ٹپینتا۔ مریم۔ مریم۔ ایشی ماشاءاللہ مریم ہے۔ مریم نپل آلو نہ دا۔ او ایشی جو استے، منی کلا نندی، نندی نہ تے دسکچ نا؟ دسکچ ایشی، اے چپ کلوانی ڈول نند نند کلیا۔ یا ایشی دسی، ایشی دسکچ۔ دیکھیے، ایشی تو اتکے منا باز خوشی بیتا۔ باز سپورٹ بکنے اور بیڈ کمنٹس مکنے، باز شری جنکے۔ Thank you, thank you معصومہ سو مچ۔ کیوٹ ہے اور شر باز سپورٹ بکنے تا۔ Thank you. وت معصومہ باز شر، باز، باز دوستناک ماشاءاللہ۔ ما کاش شمارا پیش داشت بکت گئے تا، بلے پیش داشت نہ کن، ہرچی وت لوگے وتی یک ماحولی بی، ہرچی لوگا کسی لوگا پرمیشن بی، کسی لوگا پرمیشن نہ بی۔ تو بس ہمیشہ اتکا منا باز خوشی بیتا۔ معصومہ فرید ہے، ہرچ کسی منی ولاگ ءَ چارگی، معصومہ فرید ءَ بھی سبسکرائب بکنے تا، منا بھی سبسکرائب بکنے تا، وتی گوارا را سپورٹ بکنے تا۔ باز سپورٹ بکنے، رابعہ را باز سپورٹ۔ معصومہ را بھی باز بکنے، سپورٹ بکنے تا۔ وپتا ہو انی منی صبح آغاز بیگی، منی مات ہے وشی وشی خوبصورتی خوبصورتی پراٹھا نی گوما و چائے بنانی مات۔ اے صوبے منی کلا نوکی 6 بجے۔ ماشاءاللہ، انچی وشی سردی گواتے۔ او پشی وابی بائیک سرا۔ بلے وپتا بزگی۔ سک وشی گواتے۔ آئے، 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 چیل بارے گرت۔ اچھا، بازیں مردمانا کمنٹ کتا کہ ما قطرہ چی بھی گوار ترا چارے گئے۔ او، بالکل چم منی سرا منتوار، برات منتوار۔ اے منی ولاگ سجینانی واسطہ آں، کراچی والا، گوادر والا، تربت والا، پسنی والا، ہمینچو بھی جاگے، مسقط والا، بحرین والا، قطر والا، کویت والا، دیگہ جرمنی والا، دبئی والا۔ ہر جاگہ چہ منی بلوچ گوار، منی بلوچ برات، منی بلوچ قوم، سجینانی واسطہ منی ولاگ۔ I hope شمارا منی آواز مسئلہ نہ بیگی والا ویڈیو توکا۔ وشی جنگانی آوازی۔ پشی تات۔ آؤ، اماں دی واٹس ایپ صحیح کنگے اوشت۔ ماتے واٹس ایپ مسئلہ بیتا، شپن چہ منا گوشگی منی واٹس ایپ صحیح کن بدے۔ تو انی من رواں وتی کافی ءَ وراں، پدا رواں کموکی واک کناں، ادا واک کناں من نہ، جاگہے منی لوگ ءِ دن نہ، ادا من واک کناں۔ تو کافی ورگ ءَ رند من رواں ماتے واٹس ایپ ءَ صحیح کناں دے، نزاناں بزگے واٹس ایپ ءَ چی پرابلم بیتا۔ تو واپس ما آئیگیاں لوگ ءِ دروازگ ءَ بند کنگیاں۔ لوگ ءِ توکا شریں چکانی ڈول۔ و کمو ماستی ہمشکا ہبرے کہ منی بابا جو استی کمرے وابی و آ کیمرے دیما نیتے، من عقل دنتے اگر من یہ ویڈیو بنائے تو وپتگے۔ تو ہمیں وجہ انچی من کمو آستی ہبر کنگیا۔ منا بابا عقل نہ ورگیا۔ اسکول ءَ تیار بیتا۔ او رہ گئی۔ من تی کوش نہ کتگا، من نزاناں۔ او من کنگیا واک، سورہ بقرہ اش کنگیا، منا صوبہ سرا سورہ بقرہ اش کنگ باز، باز وش بیتے۔ With translation. Mind relax be, او دماغ ریلیکس بی، مطلب مائنڈ دماغ و یکی چیز۔ یعنی کہ یک وشی ریلیکسیشن بی نا، پازیٹیوٹی توکا کہ من لازم صوبہ اش کناں واک درمیان۔ او ایشی ما درائیگی پتے ویٹ کنگی یا بارتی اسکوٹر سرا اسکول ءَ۔ ہچ بھی نہ لوٹی منا۔ اے نہ، ہچ نہ لوٹو۔ زیکیگا چہ ماشاءاللہ منی باز ٹائم منی بزی شوتا بیتا، زی ما شوتا ختم ما شمے دیما۔ پدا اودے چہ ما اتکا، پدا منی یک سبسکرائبرے منی ملک لوٹگا بیتا، گڑا ما امبرے تھرو، ما امبرا ای بارے دوست کو کم و باز، اور امبرا من کو آو صحیح شے نمبر۔ بہرحال ما یہ گو ملتا، یہ وتی بھی یوٹیوب چینل استی، شما سبسکرائب بکنے تا معصومہ نام چے۔ او دگہ من یہ لنک ڈسکرپشن تو کو شمارا دیاں۔ او دگہ ما ہمے کہ لائیو زیکیگا چہ ماشاءاللہ باز، باز فاسٹ زیادہ روگا بیتا۔ پدا صوبہ ما ہمے وپتا شمے ما ہبر بھی نہ کو، پدا ہمیشی کہ من صوب بیت، صوبہ گڑا ما ہمیشی ناشتہ وغیرہ کو، دنا وتی بھی روٹین چیز مس کوتا۔ انی چارا کمو دیر رواں چلا چیزی گراداں، مات اسکول چی کے گڑا نا چیزی لنچ وغیرہ تیاری کناں۔ منی گلا چکن کری آسان ہے، چکن کری اڈ کناں نا، باز ایزی، جلدی جلدی اڈ بیتے۔ او زیادہ بہتر ہے چکن کری نا، منا باز ایزی لگی چکن دگہ آلو کری بنانا، اسپیتی بٹ بنانا، فٹافٹ والا کار کنا، رابعہ بلوچ فٹافٹ والا کار کنتے۔ ہما کار جو جلدی جلدی بے ہما کار نہ کنا۔ دگہ انی من سوچگیا من چے بکناں، مرچی من ماتا گوشگیا تے بیگی ارے کموکے دن نا، کموکے نا شمارا کموکے کراچی پیشتا نا، شما چی منی بورے دیما چارے چارے بور بیتا نا، وتی من کرا پٹگا نا شمارا منی چارے چارے تو من نہ لوٹو شمارا بور کناں۔ من بالکل بھی نہ لوٹاں، ہمیشکا شمارا من ضرور کراچی کما کما جاگہ، ہما جاگہ یار من روکت کناں ایزیلی وتی ماتے کو۔ چہ من دگہ ماتے نا، گڑا امن ترا انشاءاللہ شمارا آستے آستے کراچی کوئی کو جاگہ پیش دارنا۔ من سوچا تو شمارا منگو پیٹ بھی پیش دارنا، یک روچے شمارا منوڑا پیش دارنا، آستے آستے دو جاگہ شمارا پیش دارنا۔ بلے شما من ایک لو، ایک پیار دے گتا نا، یہ واسطہ باز thank you. باز باز شمئے منت واراں، باز زیادہ شما وتی قوم جنکا را اکا دیم برگئے انچو کم ٹائم تو من صرف 10تھ ڈے، 10 ڈیز بیتگا، 10 ڈیز تو شما منا ادا تک اور تو شمئے باز منت واراں، باز باز۔ شما منی چینل سبسکرائب بکنے تا، انگا بھی شیئر بکنے تا، انگا بھی سبسکرائب شیئر بکنے تا۔ اما جو آئے گیا سبسکرائب نہ کنگے، پلیز منی گوارا، منی براتا، منی چینل سبسکرائب بکنے تا۔ اور اما جو مردم من دنے ملکن چہ چار گیا، منا باز زیادہ خوشی بھی کہ شما منا اکا پیار دیتا۔ اور اما مردم جو منا کراچی چہ چار گیا، منا باز خوشی بھی کہ تو منا باز پیار دے گیا تا۔ او شما ہر کس جو منی ما ملے گے گوشے تا، من ہمائنی کو ما مل کت کنا، ہمائنی کو ما مطلب منی واسطہ پاسیبل بھی ضرور ملے انشاءاللہ تعالی۔ چیا نہ ملے، شما منی گوار تا، منی برات تا، انی تو یقین بکنے منی پورا فیملی بنے تے گے تا، منا جو شما دعا دیتا، منی کو محبت کنے تا، منا لائیو سرا شما انچو خوش بیتگے، شما چک خوش بیتگا، منا لائیو دیتا، منا انچو خوشی بیتے، یک فیملی بنے تا۔ شمارا پتہ ہے پہلا منا نا باز ہمیں انزائٹی وغیرہ پرابلم بیتا، لیکن الحمدللہ جب سے 9 ڈیز تو شمے گوما ما کنیکٹڈ بیتگا، منا نا یک کسانی منی جو فیملی استی، من سہ گوار براتی، یک ممی، یک ابے، میں کسانی فیملی ہے، ٹھیک ہے۔ لیکن انی منا لگی منی چنچو بڈی فیملی بیتگا، شرے چنچو بڈی مردم منی بیتگا، ہما سبسکرائبر آپی منی فیملی، ہما کائے چارا ہما آپی منی فیملی۔ شما درو منا چی کنیکٹڈ بیتگے تا، دن انچو دور دور چی منا چارگے تا، شمے محبت من باز، باز، باز تھینک فل آں۔ باز زیادہ شمے محبت جو استے نا، آئیے دیما مطلب ہچ بھی نہیں، مطلب من چی بگوشاں شمارا۔ بہرحال انی من ایموشنل بہ بی، شچے پیسر شمے دیما گروگا بلگا و منی بے عزتی بہ بی the. منا وا چولا جلدی جلدی ورگانا کرا دا۔ 12 بجے پدا مات بزگ 2 بج تک کہتے۔ انی من ہمے دھنیا منیا چلا آورتاں، جلدی جلدی چکن ءِ نارشتہ پر کناں۔ دان ما سک کمو اڈ کناں۔ ہمے وجہ چہ کس بھی نہ وا دان ادا، من نہ وراں، منی گوار نہ وا، منی برات نہ وارتے۔ او، منی برات وا، بس مات وا، دگہ برات وا، یعنی کہ نیم کوپ زیرہ دان نا۔ اے والا گلاس، نیم گلاس زیرہ دان ہے، جلدی جلدی والا سسٹم کنا، پر کنا نے۔ چلو روش نا پر کنا، پدا شمے گوما گپ کنا، منی عمر پٹک ختم نہ بیا۔ چودانے پلینانے نا کمو دے، تاکہ دگہ کارا نہ کنا، دان بلے پلے پیا۔ ماز توکا تیل مان کناں۔ انی مات لوگا نہیں، صحیح انچو من تیل مالی کو کم تیل نارشت نگردی۔ او مات لوگا بھی انچو منا شور بکا، رابعہ تا باز تیل مان کنے۔ او مرغ شودگ بیگے۔ من بڈے آپ توکا یار شودا من وش نبی، ایک دم سپا کننگا بھی مینے۔ شودانے، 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 ایک دم فیشل کنانے۔ جب ایک دم شی باڈی اسپا فیشل بھی رندا مگر آ جانے۔ ورگ ہمیشی الحمدللہ تیار بیتا۔ مرگے نارشت، ہمیں چکن دگہ آلو والا مگر آستا۔ لک وائز بھی شر، I hope test wise بھی شر بینتی۔ ماشاءاللہ گندگا وش۔ ارے ما کمو نا تنکی شوربا وری، زیادہ بز ما نہ وری۔ او پدا سلاد بھی ما اٹکو، الحمدللہ سلاد بھی ما اٹکو۔ او ما کشا اٹکو تا اسپیتی بٹ۔ سک دید درائیگی۔ مات وت اسکول انچی کہ کشی وا، سام بھی وت کشی وا، منی گوار بھی وت کشی وا۔ من بس روانی ما وپسانی ما باز دم برتگاں، باز زیادہ۔ نی ہمیشی منی جو ہستی کزن جو ہستی، آئیے ہسبینڈ دبئی انچی اتکا، منی کزن بھی اور منی بیسٹ فرینڈ بھی، جنت آئیے نام ہے، تو آئیے بزگے ہسبینڈ منی واسطہ اورتگا۔ اے نیسکیفے کافی آزاں کہ رابعہ یک کافی شوقین جنکے۔ اور اے منی فیورٹ چپس ہے، تو صرف دبئی ہی رساں اور ادا نہ رساں، تو اے من آئی ءَ گوشتہ بیتا نا کہ منی واسطہ بیار ڈوریٹوس، اے مزگا اورتگا منی واسطہ۔ Thank you so مچ سلمان بھائی، جنت، باز باز منت واراں۔ او وشی باڈی اسپرے منی فیورٹ۔ اے بھی یک چپسے۔ اے وشی خوشبو والا صابن نا۔ یک دگی ڈوریٹوز۔ واو، ڈوریٹوز ہی ڈوریٹوز۔ اے منی کلا، ہاں، سوچکی۔ اے وشی بو والا سوچکی لگے گئی منارا۔ او دگی چی ماننتی؟ واو، ٹائیگر بام۔ منی فیورٹ بام ہے، باز زیادہ کار والا بام ہے۔ او اے باڈی اپلائی کنگی خوشبو باز، باز، باز شر ماشاءاللہ۔ لو it. Thank you so مچ۔ باز منتوار شمے گفٹانی، محبت ءِ، پیار ءِ۔ منی جنت منی بیسٹ فرینڈ بھی، او منی کزن منی چاچا ءِ جنکی بھی، تو دوگنا رشتہ ہے آئی گوما۔ تو آئی بزگے ہسبینڈ دبئی انچی بھی اتکا اور آئی بزگا منی استا اورتگا۔ من ماشاءاللہ باز سوچکی لور آں، منی سوچکی بغیر گزارا نہیں۔ منی خالہ بھی منی سا باز سوچکی را دا۔ یک سوچکی داتا من را باز، من یہ بو وش بیتا، منی ماتا بڑے کجا ایر کتا۔ یہ آیوشی برات ایکچولی الرجی۔ آیوشی تو ہر ٹیم میں دیدے، یہ ٹپین تا من یہ وتر بھی نہ من لگ میرے کجا چیر داتگی۔ بہرحال منی وہ سوچکی بغیر گزارا ہی نہیں۔ لیکن شمارا باز باز thank you, شما منی ولاگ چارے تا، من ایک لو انچو کم ٹائم کو ایک پیار دے کے واسطہ شما من انگت تک ہمینچو سپورٹ کتا، دیم ترا بھی سپورٹ بکنے تا، منا 1K cross بکنے تا، پلیز جلد سے جلد ہمیں دو روچ توکا، مرچی کے روچ توکا، من ہمیں سرپرائز بدے تا 1K cross کرن کے وتی گوارا ہمیں خوش بکنے تا، ہر مردم کے چینل سبسکرائب کنارو، پلیز سبسکرائب بکنے، من انشاءاللہ ترا شتر چہ شتر، شتر چہ شتر ولاگ کارگی شما واسطہ کوشش کرا، شما انٹرٹین کرنے کی کوشش کرا، اور شما باز، باز، باز من منتوار شما محبت نانی وتی خیال بدارے، جلدی کایاں، اللہ حافظ۔